أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. بىز ئەمدى ھازىر باشلايدىغان كىتابىمىز ئاللا تائالانىڭكى رەھمىتى ۋە ئىزنى ۋە ياردىمى بىلەن ھازىر ئەمدى يېڭىدىن يەنە بىر كىتاب باشلايدىغان بولدۇق. ئەمدى بۇ كىتابنىڭكى ئىسمى رىيازۇس سالىھىن، يەنى رىيادۇس سالىھىن دەيمىز. مانا بۇ كىتاب رىيازۇس سالىھىن دېگەن بۇ نام بىلەن ھەممە يەردە مەشھۇر. يەنى بۇ ئىسلام دۇنياسىدا، بىزنىڭ ۋەتەندە ۋە ئۇنىڭدىن باشقا ھەممە يەردە ھەممە ئادەم زادى بۇ كىتابنى بىلىدۇ. شۇنىڭدەك بۇ كىتابنىڭكى شۇ مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ مانا يازغان ۋاقىتتىن تارتىپ تا كۈنىمىزگىچىلىك، يەنى 631-يىلدىن تارتىپ، يەنى 650 نەچچىنچى يىلى يېزىپتىكەن. شۇ 700-800 يىل بوپتۇ. شۇ كىتاب قولدىن قولغا ئۆتۈپ، مانا كۈنىمىزگىچە يېتىپ كېپتۇ. ناھايىتى مەشھۇر بىر كىتاب. مەشھۇر بولۇشتا بۇ كىتاب بەك پايدىلىق. مانا بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمگە نىسبەتەن بۇ كىتابنىڭكى ئۆزى، مانا ئۇ ئادەمنىڭكى ئەخلاق، مەنىۋىيات ۋە ئۇ ھالال ھارام، بۇ تەرەپتىن ناھايىتى بەك پايدىلىق بىر كىتاب. بولۇپمۇ دىنغا دەۋەت قىلىمەن، كىشىلەرگە تەبلىغ قىلىمەن، كىشىلەرگە ھەق بىلەن ناھەقنى يەتكۈزىمەن دېگەن مۇشۇ ئادەمگە نىسبەتەن بۇ كىتاب بەك مۇھىم كىتاب. مانا مۇشۇ كىتابنى ئاساس قىلىپ دەۋەت ئېلىپ بارسا، بۇ ناھايىتى نېمە بولىدۇ؟ ياخشى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ كىتاب ناھايىتى مەقبۇل بولغان بىر كىتاب. ئەمدى بۇ كىتابنىڭ ئىسمى رىيازۇس سالىھىن. ئەمدى رىياز دېگەن نېمە؟ رىياز دېگەننىڭ ئۆزى رەۋزەتۇن، باغ دېگەن گەپ. رىيازۇن ئۇنىڭكى جەمئىيسى بولىدۇ. باغلار، يەنى باغچىلار دېگەن گەپ. ئەمدى ئەس-سالىھىن نېمە دېگەن گەپ؟ سالىھىن دېگەن بۇ جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇفرىدى سالىھ. سالىھنىڭكى پېئلى سەلۇھە يەسلۇھۇ ياكى سەلەھە يەسلۇھۇ، سۇلھ دەيدۇ. سۇلھ ۋە سالىھۇن ۋە مەسلۇھۇن، لەم يەسلۇھ، لا يەسلەھۇ دەپ ئاشتاق كېلىدۇ. بۇ سەلۇھە يەسلۇھۇ دېگەن، يەنى سەلەھە يەسلۇھۇ ياكى ئىككىنچى بابتىن قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولدى؟ ياخشى بولدى دېگەن گەپ بولدى. ئەمدى سالىھ دېگەن ياخشى بولغۇچى دېگەن گەپ، يەنى ياخشى كىشىلەر دېگەن گەپ بولدى، ئىسىم پائىل بولغان بىر سۈپەت. ئانداق بولغاندىن كېيىن ياخشىلىق بىلەن مۇتتەسىپ بولغان كىشىلەر دېگەن گەپ بولدى. ياخشىلىق بىلەن مۇتتەسىپ بولغان كىشى كىم ئۇ؟ يەنى مۇئمىن مۇسۇلمانلار. مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن، يەنى مۇئمىن بولۇش بىلەن بىرلىكتە، مۇسۇلمان بولۇش بىلەن بىرلىكتە بۇ ئادەم ناھايىتى نېمە بولۇشى كېرەك؟ ياخشى بولۇشى كېرەك. ياخشى بولغان ۋاقىت نېمە بولىدۇ؟ ئەخلاقى ياخشى بولىدۇ، ناھايىتى ئوبدان، مۇئامىلىسى، ھەرىكىتى، مانا ئىبادىتى، ھالال ھارامنى بىلىشى دېگەندەك ھەممە نەرسە نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئېلىپ، شۇنىڭدىكى ئىچىدىكى ئەڭ ياخشى ئىش بىلەن ئۇ ئادەم ئۆزى نېمە بولىدىغان گەپ؟ مۇتتەسىپ بولىدىغان گەپ. يەنى ئۇ ئادەم ئۇنىچۇ ئۆزى قىلىدۇ. مانا بۇ ئادەم نېمە دەيمىز ئۇنى؟ ياخشى دەيمىز. شۇڭا قۇرئانى كەرىمدە ۋە مەن ئەمىلە سالىھەن، يەنى ئۇ ھېلىقى سالىھۇن، سالىھىن دەپ ئاشتا ناھايىتى جىقلارچۇ كېلىدۇ. بۇ بىر مۇئمىننىڭكى، بىر مۇسۇلماننىڭكى بىر نېمىسى ئۇ، يەنى بىر خىل ئاتىلىشى. مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم ئەسلى نېمە بولىدۇ؟ ئۇ ياخشى بولىدۇ. مانا ھەممە نەرسىنىڭ ئوبدىنىنى، ياخشىسىنى، پايدىلىقىنى مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. ئەمدى بۇ كىتابنىڭكى ئەنە ئىككى كەلىمىدىن تەركىب تاپقان بىر ئىسىم. بىرسى رىياد، يەنە بىرسى نېمە؟ سالىھ. ئەمدى سالىھ بولغان كىشىلەرنىڭكى باغچىلىرىدۇر بۇ دېگەن گەپ ئەمدى. بۇ كىتابنىڭكى ئۆزىنى ياخشى كىشىلەرنىڭكى باغچىسى. ئەمدى بىر ئادەم ئۆزى، مەسىلەن، ئىسسىپ كەتسە ياكى بىر ئىش بولغان بولسا، مۇنداق راھەتلىنىش ئۈچۈن نەگە بارىدۇ؟ ھەممىمىزگە مەلۇم، باغچىغا بېرىپ ساياھەت قىلىپ، شۇ ئارقىلىق مانا باغچىدىكى ھەر خىل گۈللەر، ھەر خىل ھاۋا، ھەر خىل كۆرۈنۈش، ھەر خىل مەنزىرىلەردىن بۇ ئادەم ھۇزۇر ھالاۋەت ئالىدۇ. ھۇزۇر ھالاۋەت ئېلىپ، ئۆزۈمنى راھەتلەندۈرىمەن، ئۆزۈمنىڭ روھىنى شادلاندۇرىمەن، ئۆزۈمنى ناھايىتى خۇشال قىلىمەن، مەنىۋىيىتىمنى ئاشۇرىمەن ۋە راھەتلىنىمەن دەپ بارىدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بۇ كىتابنىڭكى ئۆزىنى، بۇ يەر تەشبىھ بار. بۇ كىتابنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئەمدى؟ مانا شۇنداق دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن ياخشى بولغان كىشىلەرنىڭكى بىر باغچىسى بار. ئۇ باغچە قاۋۇ، مانا مۇشۇ كىتابنىڭكى ئىچىدىكى ئايەت ۋە ھەدىس. مانا ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزى بۇ يەر تەشبىھ بولدى. ئەنە باغچىنىڭ ئىشىكىنى ئاچىدىغان بۇ باغچە. بۇ نېمە بولىدۇ؟ ئۇ مۇشەببەھۇن بىھ. ما نېمە؟ مۇشەببەھ. ما كىتاب پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا ھەدىسلىرى، ئاللا تائالانىڭ ئايىتى مۇشەببەھ. مانا مۇشۇ ئايەت، ھەدىس، باغچىغا نېمە قىلىدۇ؟ ئاشۇ يەرگە ئوخشايدۇ. ۋەجھى شەبەھ نېمە؟ باغچىدا نېمە قىلىدۇ؟ ئەنە ئايەتتە دېگىنىمىزدەك ئاشۇ ئىشنى قىلىدۇ. ئانداق ئۇنى قۇرئان ھەدىسنى مۇشۇنداق پايدىلىنىپ، مۇشۇنداق ھۇزۇر ھالاۋەتىپ مەنپەئەت ئالغان كىشى كىم؟ ياخشى كىشىلەر. ياخشى بولمىغان كىشىلەرچۇ بۇنىڭدا ھۇزۇر ھالاۋەت ئالالمايدۇ. يەنى نىپاق، پاسىق، مانا بۇ كىشىلەر. ئانداق بولغاندىكىن بۇ كىتابنىڭكى ئۆزى، مانا ھەقىقىي ياخشى، مانا مۇئمىن، مانا سالىھ بولغان كىشىلەرنىڭكى مەنپەئەت ئالىدىغان، ھۇزۇر ھالاۋەت ئالىدىغان، مانا ئېتىقادى، ئىبادەت، ئەخلاق، مۇئامىلە ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئائىلە ۋە تالاق ھەممە ئىشنىڭكى ئۆزىنى ئۇقىمەن دەپ، بۇ مۇئمىن بولغان ئادەم بۇنىڭ ئىچىگە كىرىپ شۇنداق راھەتلىنىپ، ھۇزۇر ھالاۋەت ئېلىپ، خوش بولۇپ قىلىدىغان نېمە ئۇ؟ بىر كىتاب. مانا مۇشۇ كىتابنىڭ ئىچىدىكى مانا مۇشۇ ئايەت، ھەدىسنى رەسمىي ئۇقسا، بۇنداق بۇنى ياخشى كۆرىدىغان ئادەمنىڭ ئۆزى مانا ئاشۇ تىپتىكى نېمە ئۇ؟ ئىنسانلار. شۇنىڭ بىلەن بۇلار راھەتلىنىدۇ، خوش بولىدۇ، تېخىمۇ ۋاي بىلدىم دەپ نېمە قىلغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئىمام نەۋەۋى رەھمەتۇللاھى ئەلەيھ بۇ كىتابنىڭكى ئىسمىنى دەپ قويدى، رىيازۇس سالىھىن دەپ قويدى. ئەمدى بۇ كىتابنى قويۇشتىكى ئىسىمنى ئۈستىدە نېمە قىلدۇق؟ مۇزاپ، مۇزاپۇن ئىلەيھى دېدۇق. ھەم ئۇنىڭكى رەۋز، ئۇنىڭكى رەۋزەتۇن، باغچە، رىيازۇن، باغچىلار، يەنى باغلار دېگەن گەپ. ئەمدى بۇ كىتابنى ئەمدى كىم يازغان؟ بۇ بەك مۇھىم. بىز ئالدىمىزدا بىر كىتاب باركەن، بىسمىللا، ئەلھەمدۇ دەپ يېزىپ باركەن دەپلا ئوقۇساق، ئۇ بىزگە ئوبدان بولمايدۇ. بۇ كىتابنىڭ يازغۇچىسى كىم؟ بىز ئالدى بىلەن بۇ يازغۇچى بولغان ئادەمنىڭكى كىم ئۇ، قانداق ئادەم؟ مانا بۇ كىتابنى نېمە قىلىشىمىز كېرەك؟ بۇ كىتابنى تەلىپ قىلغان، يازغان مۇسەننىپ ۋە مۇئەللىپنى، يەنى بۇنىچۇ نېمە قىلىشىمىز كېرەك؟ ئاپتور. يەنى بۇنىچۇ بىلىشىمىز كېرەك. بۇنى بىلمەي تۇرۇپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەن كىتاب باركەن ئالدىم كەلدى دەپ ئوقۇساقچۇ بولمايدۇ. چۈنكى بىزگە نىسبەتەن بىر كىتاب دىننىڭ ئۆزى. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ما دىن دېگەن، مانا ھەدىسى بار شۇ مەزمۇندا. ما دىن دېگەن بىر ئامانەت. ئۇ دىننىڭكى كىمدىن ئالغانلىقىڭلارنى سىلەر شۇ دىققەت قىلىڭلار. ئاندىن ئۇ بۇ ئەلھەمدۇ دەيدىكەن، ۋاي بىسمىللا دەپ ئوقۇيدىكەن، ۋاي ۋارقىراپ، جارقىراپ ئاۋاز چىقىرىپ قىلىپ بېرىدىكەن دەپ ھەممىنى نېمە قىلماڭلار، ئالماڭلار. بۇ ئادەم قانداق گەپ قىلىدۇ، ئېتىقادى قانداق، نېمە مەزمۇندا گەپ قىلىدۇ؟ مانا بۇ بەدمەزھەپمۇ ياكى نېمىمۇ، قانداق پىكىردىكى ئىنسان؟ بۇنىڭغا نېمە قىلىشىمىز كېرەك؟ قارىشىمىز كېرەك. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئاندىن بولغاندىكىن بىز ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە كىتابلار جىقىپ كەتتى، يازمىلار جىقىپ كەتتى، ئىنتېرنېت ھەممە يەرنىڭكى ئۆزىدە بۇ يازمىنىڭ ۋە كىتابنىڭكى مۇئەللىپ، ئاپتورى كىم؟ بىز بۇنى ئوقۇشىمىز. چۈنكى كىتاب ئوقۇدى دېگەن گەپ مەنىۋى ئوزۇق. قانداقكى بىز قورسىقىمىز ئېچىپ كەتسە، مانا نان، سۇ يېسەك، ئۇ چاغىمىزدا مانا بەدىنىمىز كۈچلەنگەندەك، مانا بۇ بەدەنگە يېيىش ئارقىلىق بەدىنىمىز كۈچلىنىپ، بۇنىڭدىن مەنپەئەت ئالىدۇ، ھەرىكەت قىلىدۇ. شۇنىڭدەك ئوقۇغان كىتاب، ئاڭلىغان سۆزنىڭكى ئۆزى بۇ روھىي ئوزۇق بولۇپ، بۇ جەزمەن ئوقۇغان، ئاڭلىغان نەرسە ئۇ ئادەم تەسىر قىلماي قالمايدۇ. ئەمما ئۇنى بىلىپ تۇرۇپ ئوقۇسا، ما خاتاتى، مەن خاتانى ئوقۇۋالاي، ما ئوبدان ئەمەستى يا مانداقتى دەپ ئۇنى ئۇقۇپ تۇرۇپ ئوقۇسا، ئۇ چاغدا ئۆزىدە زىيانلىق تەرىپى ئۇقمايدۇ، ئۇ چاغ تەسىر قىلالمايدۇ. ئەمما ئۇقماي ئوقۇپ قالساق، بىر ئادەم ئاڭلاپلا قالسا ياكى كۆرۈپلا قالسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە ئۇ جەزمەن تەسىر قىلىدۇ. جەزمەن تەسىر قىلىدۇ ئۇ روھىي ئوزۇق. ۋە ياقا مەن ئوقۇپ قويغان بىلەن كىتاب ئوقۇيۋېرەي، ئوبدانكەن، ئوبدان يېزىپتۇ دەپ، ئۇ ھېلىقى پاسىق، مۇناپىق ئادەملەرنىڭ كىتابىنى ئوقۇيۋەرگەن بىلەن ئۇ ئادەم بۇ روھقا، ئوقۇغان كىتاب ئۆزى تەسىر ئۇقمايدۇ ئەمدى. بىر مەزگىلدىن كېيىن تەسىر قىلىپ، شۇ ئىشنى قىلىپ قالىدۇ-دە، بۇنىڭغا زىيان تارتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئوقۇماقچى بولغان، مانا پايدىلانماقچى بولغان كىتابلارنىڭكى ئۆزىمۇ بولۇپمۇ دىنىي تەرەپتىكى. بۇ كىتابلارنىڭكى ئۆزىنى كىم يازدى؟ بۇنىڭغا بەك نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. ئەمدى بۇ كىتابنى يازغان ئادەم كىم؟ مانا بۇ كىتابنى يازغان ئادەم شەيخ ئەل ئىمام ئەل ئاللامە مۇھيىددىن ئەبۇ زەكەرىيا يەھيا ئىبن شەرەف ئىبن شەرەپ ئىبنى مۇرى ئىبنى ھەسەن ئىبنى ھۈسەيىن ھىزامىت مۇھەممەد ئىبنى جۇمئە ئەن-نەۋەۋى دېگەن ئادەم. مانا مۇشۇ نام بىلەن، بولۇپمۇ ئىمام نەۋەۋى دېسەك، ئۇ چاغلاردا ھەممە ئادەمچۇ بۇ مەشھۇر، ھەممە ئادەم بىلىدۇ. بۇ مەشھۇر بولۇشى ئۇ ئادەمنىڭكى رەسمىي توغرا. مەيلى پىكرى ھەممە تەرەپلىك قۇرئان ھەدىسنىڭ ئومۇمىي مەزمۇنى توغرا بولغانلىقى ئۈچۈن بۇ ئادەمنىڭكى مانا بۇ ئىلمى نېمە بولغان؟ مەقبۇل بولغان. ئىنناللاھ تەييىبۇ، ئىنناللاھ تەييىبۇ لا يەقبەلۇ ئىللا تەييىبەن دېگەن نېمە بار؟ ھەدىس بار. ئىلەيھى يەسئەدۇل كەلىمۇت تەييىب. مانا ئاللا تائالا بۇنى توغرا بولغان قوبۇل قىلىپ، خەلق ئوتتۇرىسىدا نېمە قىلغان؟ مەقبۇل چىققان. ئاندا بۇنى يازغان ئادەمنىڭ ئۆزى، مانا ئىمام نەۋەۋى دەيمىز، ئەبۇ زەكەرىيا. مانا بۇ ئادەم نەۋەۋى دېگەن، ناۋا دېگەن ھازىرقى دىمەشق، سۈرىيەنىڭ بىر كەنتىكى، بىر مەھەللىسى. شۇ يەردە تۇغۇلۇپ، چوڭ بولغان بىر ئادەمكەن. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى، بۇ تارىخىي ھىجرىينىڭكى، مانا 631-يىلى. يەنى تارىخىي ھىجرىينىڭكى 601-يىلى تۇغۇلغان. يەنى بۇنىڭدىن 800 يىل بۇرۇن. 80 يىل ئەمەس، 800 يىل بۇرۇن ئەتراپىدا تۇغۇلغان ئادەم. ئاشۇ ھازىرقى سۈرىيە، دىمەشقنىڭكى ئەتراپىدا نەۋا دېگەن جايىدا. مانا بۇ ئادەم شۇ چاغدا تۇغۇلۇپ، مانا 676-يىلى 45 ياش ياكى 46 ياش ئەتراپىدا ۋاپات بولغان. بۇ ئادەم ياش، تېخى بىزدىن ياش ئۆلۈپ كەتكەن ئادەم. ئەمدى بۇ ئادەم 45 ياش جەريانىدا، بۇ ئادەمنىڭكى كىچىكلىك ئوقۇغان بىر تەرجىمانلىرى باركەن. بۇ ئادەم ئۆزى كىچىك ۋاقىتتا شۇ ئالىملارنى كۆرگەن نېمىلىرى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. كىچىك ۋاقىتتا بالا ئوينىغان ۋاقىتتا بۇ ئادەم بىلەن بالا ئوينىمايدىكەن. ھەم ئۆزى ياقتۇرمايدىكەن. دۇكاندا، دۇكىنى باركەن ئاتىسىنىڭ. دۇكانغا سەن بىر نەرسە سات دەپ قويسىمۇ، ئاشۇنىڭغا قۇرئان ئوقۇپ تۇرۇۋالىدىكەن. مۇشۇنداق بىر نېمە كۆرىدىكەن. شۇنداق بىر كارامەت بۇ بالىغا شۇنداق كىچىك چاغدىن تارتىپ ئىمام نەۋەۋىنىڭ ئاشۇنداق كۆرۈلۈپتىكەن. ئەمدى ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى مۇشۇ نەۋا دېگەن شەھەردە كىچىك ۋاقىت قۇرئان ياد ئېلىپ بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن دىمەشققە كىرىپ، ئاشۇ يەردە ھېلىقى بىر نېمە بار، مەدرەسەت نىزامىيەمۇ؟ ئاشۇ يەردە مۇدەررىس بولىدۇ. مۇدەررىس بولۇپ ئۇ يەردە 28 يىل ئەتراپ، 25 يىل، 20 نەچچە يىل ئاشۇ يەردە دەرس ئۆگىتىدۇ. بۇ ئادەم دەرس ئۆگىتىش جەريانىدا ئۆزىنىڭ پەقەت بىر كىشىلىك ئۆيى باركەن. ئەمدى بۇ ئادەم ئۆمرىدە توي قىلماپتۇ ئەمدى. بۇ ئادەم ئاشۇ 14، 15 ياشنىڭ ئۆزىدە ئاشۇ جىق كىتابنى ياد ئېلىپ، ئۇنىڭدىن باشقا 20 نەچچە ياشقا كىرگەن ۋاقىتتا كىتاب يېزىشقا باشلاپتىكەن. مۇنداق بىر كاتتا ئالىمكەن. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى 70 ياش، يەنى 45 ياش كىرىپ ئۆلۈپ ۋاپات بوپتۇ. شۇ ئادەمنىڭكى يازغان كىتابىنىڭكى بەت سانىنى ۋارىقىنى ھېسابلىسا، كىتاب يەتمەيدىكەن. 45 ياشقا يەتمەيدىكەن. شۇنداق جىق كىتاب يازغان ئادەم بۇ. پىقھى بولسۇن، مەيلى تارىخ بولسۇن، مەيلى ھەدىس بولسۇن، ھەممە تەرەپتە ناھايىتى مەنپەئەتلىك كىتاب يازغان ئادەم. مەسىلەن، سەھىھ مۇسلىمدىكى شەرھىسى بار. مانا بۇ نېمە؟ شەرھى مۇسلىم دەيدىغان، مىنھاج دەيدىغان. مەسىلەن، 40 ھەدىس بار. بىز ھازىر ئوقۇۋاتقان رىيازۇس سالىھىن بار. ۋە ئۇنىڭدىن باشقا رەۋزاتۇت تالىبىن پىقھى توغرىلىق جىق كىتاب بار. يەنە بەزى كىتابلارنى بەزى يېزىپ، يەنە تاماملىنالمىغان ئاشۇنداق كىتابلار باركەن. مانا مۇشۇ كىتابلارنىڭكى سانىغا قارىسا، ۋاراقلاپ كۆرسەك دەيدۇ ئۆلىمالىرىمىز، يىلىغا يەتمەيدىكەن. كۈنلۈكى بىر يىل، بىر ۋاراق نېمىمۇ يەتمەيدىكەن. ئاللا تائالا بۇ ئادەمگە شۇنداق بىر ئۆمۈر، ئۆمرى شۇنداق بەرىكەت قىلىپ بەرگەن ئادەمكەن بۇ ئادەم. بۇ ئادەمنىڭ بىر ئەخلاقى نېمە ئىكەن دېسە، بۇ ئادەمنىڭكى ئەخلاقى ئەتىگەن تەرەپتىمۇ بىر چىشلەپ بىر نەرسە يەيدىكەن، زورلۇقتا، يەنى زورلۇق بىر چىشلەپ، كەچتە بىر كىچىككىنە بىر نەرسە يەيدىغان ئادەمكەن، جىق بىر نەرسە يېمەيدىكەن. مۇنداق ئادەمگە مېۋە-چېۋە ھەم يېمەيدىكەن، ئاساسەن، بەزى ۋاقىت يېسىمۇ. لېكىن بۇ ئادەمنىڭكى چۈشەنچىسىدە دىمەشق شەھىرىنىڭكى ئىچىدىكى نەرسە يېسەم بولمايدۇ دەپ يېمەپتىكەن. نېمىشقا دېسە، دىمەشق شەھىرىنىڭكى ئۆزى تارىختىن بۇيان ناھايىتى جىق ئىش بولغان يەر. بۇ يەردە ئۇرۇش بولۇپ، ئۇنىڭكى بۇنى ئېلىپ، بۇنىڭغا ۋەقپە بىلەن جىق بولغان دەيدۇ. جىق يەر بولغاندىكىن بۇ يەردە شۈبھە دەيدىكەن. ئاشۇ يەردە نېمە بولسام، ساتقان، يوقاتقان ئادەم ئۆزى، باشقا ئادەمنىڭكى نەرسىنى مانا، شۇ، مېنىڭ قىلىۋېلىش ئارقىلىق ئۇ ئادەمنىڭ نەرسىنى مەن ئېلىپ قالىمەن. يەۋسەم بولمايدۇ، دەپ، ۋەرە شەكىلدە بۇ ئادەم مۇشتاقچۇ قىپتىكەن. مۇشتاق قىپتىكەن. مۇنداق نېمە ئادەمكەن بۇ ئادەم. كەلگەن كىيىمى بەك ئاددىي. ئاشۇ پاختىنى، شۇ چاغ پاختىنى قىلغان، ناھايىتى كۆپ سەللىسى باركەن، نورمال بىر كىيىم بىلەن مۇشۇنداق بىر يۈرىدىغان ئادەمكەن. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ھاياتىنىڭ ئاخىرى قانداق بولدى، ئۇ يەردە ئىشنى تۈگىتىپ، ئۇنىڭكى ئۆزىنىڭكى شەھىرى بولغان، تۇغۇلغان جايى بولغان ناۋا دېگەن شەھەرگە كېلىدىكەن. كېلىپ ئۇ يەردە بىر مەزگىلدىن كېيىن ئاندىن كېيىن شۇ ئۆزىنىڭ ئۇستازلىرىنىڭكى زىيارەت قىلىپ، قەبرىسىنى زىيارەت قىلىپ، پۈتۈن ئامانەت ئالغان كىتابنى ھەممىسى ئۆز جايىغا ياندۇرۇپ، ئاشتاق قىلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى 676-يىلى، يەنى 45 يېشىدا، يەنى 46 يېشىدا ئالەمدىن ئۆتىدۇ. بىز مانا مۇشۇ ئادەمنىڭكى كىتابىنى ھازىر ئوقۇۋاتىمىز. مانا بۇ ئادەمنىڭكى ئەخلاق، بۇ ئادەمنىڭ ھەتتاكى كىتاب يازغان ۋاقتى ئۆزى دەيدۇ، قەلەم تۈگەپ كەتسە، قەلەم سىياسى كەتسە، يا چىراغ يېنىشتىن كەتسە، قەلەم يورۇپ كېتىدىكەن، ئاپئاق ئايدىڭ بولۇپ كېتىدىكەن. كارامەت مۇشتاق بوپتىكەن. مۇشۇنداق بىر ئادەم بۇ. ھەقىقىي، يەنى ئاللاغا يېقىن بولغان مۇشۇنداق بىر ئادەم. ئەمدى بۇ ئادەمنىڭكى ھازىر دېگەندەك، يەنى يازغان كىتابلىرى ناھايىتى جىق. ئاجايىپ بەرىكەتلىك بۇ ئادەمنىڭكى ئىلمى. بەك پايدىلىق. ئىمام شافىئىي مەزھەپ بۇ ئادەم. ئىمام شافىئىينىڭكى ئاساس، مۇشۇ ئىمام شافىئىينى ئاساس بارلىققا ئەكىرىش ۋە ئۇنىڭكى مەزھىپىدىكى مەسىلىلەرنى تەھزىب قىلىپ، تەرتىپ قىلىشتا مانا مۇشۇ ئادەم ئاساس كۈچ چىقىرىپتىكەن. شۇڭا شافىئىي مەزھەپنىڭكى ئاساس نېمىلىرى مۇشۇ ئىمام نەۋەۋىينىڭكى رەۋزەتۇت تالىبىن دېگەن مۇشۇ پىقىغا ئالاقىدار بولغان مۇشۇنداق نېمە چوڭ ھەجىملىك بىر كىتابى بار. مانا بۇنى ئاساس قىلدى. بىز قانداقكى ھىدايىنى، مۇخسىرۇ قاينى، ئىختىيار، ئۇنىڭدىكى رەددۇل مۇختار، بەدائى سانائى دېگەن ئاشۇ كىتابنى ئاساس قىلغاندەك، مانا بۇ شافىئىي مەزھەپتىكى ئەھكام مەسىلىسىنىڭ ئۆزىدە مانا رەۋزەتۇت تالىبىن دېگەن كىتابنىڭكى ئۆزىنى بۇنى ئاساس قىلىدىكەن. ئۇنىڭدىن باشقا يەنە ئەل مىنھاج دەپ بىر كىتاب يېزىپتىكەن. تىبيان دەپ، مەناسىك سۇغرا ۋەل كۇبرا، تەسۋىر تەنبىھ، ئەل پەتاۋا، شەرھ مۇسلىم، ئەزكار، يەنى ئەزكار دەپ بىر كىتاب بار، ناھايىتى ياخشى. ئۆزى ئەتىسى ئاخشىمى ئوقۇغان زىكىر ئالاقىدار بولغان. بۇ ناھايىتى بەك ئوبدان كىتاب. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇشۇ ئەل ئەربەئىن نەۋەۋىيە دەيدۇ، ئۇمۇ ناھايىتى مەقبۇل. بىر 40 ھەدىس دەيمىز، بۇ مەقبۇل كۈنىمىزدە مانا مۇشۇ كىتابلارنى يېزىپتىكەن. ئۇنىڭدىن باشقا تەباقاتۇل فۇقاھا دەپ يەنە ناھايىتى جىق كىتابنى يازغان بىر ئادەم. بىز ئەمدى مەن مۇشۇ ئادەمنىڭكى كىتابىنى ھازىر نېمە قىلماقچى؟ ئوقۇماقچى ئەمدى. مۇشۇ ئادەمنىڭ كىتابىنى ئوقۇيمىز. مۇشۇنداق ئادەملەرنىڭكى كىتابىنى ئوقۇشىمىز كېرەك. مۇشۇ بولۇپمۇ بۇرۇنقى دەۋردە ئۆتكەن، سەلەپلەرنىڭكى دەۋردە ئۆتكەن كىتابلارنى ئوقۇساق، بىزلەرگە نىسبەتەن بەك پايدىلىق. بۇنى رەسمىي تەقۋا، بۇنىڭ كىتابىنى ئوقۇسا رەسمىي پايدا قىلىدۇ. ئەمما ھازىر كۈندىكىدىن پايدا قىلىدۇ. لېكىن مانىڭكى كىتابىدىن چىقىۋاتقان گەپنىڭكى ئۆزى ئاجايىپ كۆڭۈلگە ياقىدىغان گەپ. بەك ساپ بۇنىڭكى. ئەمدى ھازىرقى دەۋردە بار، ئۇنى يوق دېمەكچى ئەمەس. لېكىن ئۇ بۇرۇنقى ئالىملار ئاجايىپ ئالىملار بۇ. ھازىرچۇ؟ ھازىر يەيدىغان، ئىچىدىغان نەرسىنى بىز ئوقۇپ بولالماي. ھازىر سىرتقا قارىساق، ئاشۇنداق گۇناھ مەسىيەت كۆرىمىز. ھەتتا بۇ سىرتقا چىققاندا قالماي، ھازىر ئۆينىڭ ئىچىگە تارتىپ كىرىپ كەتتى. يا، قولىمىزدا تارتىپ بارغۇ ئۇ نەرسە. مانا بىر نەرسە كۆرۈلسەك، ھازىر بۇنى قىلماي دېسەك، جەمئىيەتتە ئايرىلغىلى، ئايرىلىپ كېتىمىز. ھەم بولمايدۇ، ھەممە نەرسىنى مەركەزلەشتۈرۈپ قويغاندىكىن. بۇنى ئىشلەتكەندىن كېيىن ئۇ يەردە ئېشىپ قالغاندىن كېيىن شۇنداق ئاشتاق بىر نەرسە كۆرۈلۈپ قالىدۇ. مانا مۇشۇنداق ھالەتتە ياشاۋاتىمىز، تىكەننىڭ ئۈستىدە. ئۇ كىشىلەرچۇ ئۇنداق بىر نەرسە ئۆمرىدە قىلىپ باقمىغان. شۇڭا ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھنى يەھيا ئەلەيھىسسالامغا ئوخشاش، مانا ئاشۇنداق بىر خۇسۇسىيەت بار. يەھيا ئەلەيھىسسالام ئۆمرىدە مانا توي قىلمىغانتى، يەنى سەييىدەن ھەسۇرەن بولغان. مانا ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھمۇ ھەسۇر بولغانتى دەپ مۇشۇنداقچۇ ئاتىلىدۇ. ئەمدى بۇ ئادەم توي قىلماپتىكەن. مۇقەددىمەتۇل مۇئەللىف. مانا بىز ھازىر ئوقۇيدىغىنىمىز مۇئەللىپ رەھمەتۇللا ئەلەيھنىڭكى نېمىسىدۇر؟ مۇقەددىمىسىدۇر. ئەمدى مۇقەددىمە دېگەن گەپنىڭكى ئۆزىدىن بىز نەچچە قاتا دېيىلگەن بولدى. ئەسلى مۇقەددىمەتۇن دېگەن قەددەمە يۇقەددىمۇ تەقدىم دېگەن گەپ. بىر ئادەم ما يەردە تۇرغان بولسا، بىر ئۆزىنى ئىلگىرى قىلغان بولسا، ئۇنى قەددەمە دەيدۇ. مۇقەددىمەتۇن دېگەن گەپ، ئۇ ئادەم ماناسى ئۆزىدىن ئىلگىرى قىلدى دېگەن مەنىدە. ئەمدى بۇنى نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، بۇ نەچچە قاتا دېيىلدى. چۈنكى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە، مانا بۇ شۇ بىر قانچە، يەنى ئەسىرنىڭ ئالدىدا، ھازىرمۇ ئىشلىتىلىدۇ ئۇرۇش تېخنىكىسىدا. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەسكەرنىڭكى ئۆزى بەش بۆلەككە بۆلۈنىدىغان. مانا قوماندان ئوتتۇرىدا، مانا ئالدى ئىككى تەرەپ، ئالدى ئارقا تۆت، ئوتتۇرىدا مەركەز، قەلب دەپ ئاتىلىدۇ. ئاندىن ئۇنىڭ ئالدىدىكى ئەسكەرنىڭكى ئۆزىنى مۇقەددىمە دەپ ئاتايدىكەن. بۇنىڭدىن ئاندىن كېيىن ما كىتابنىڭكى ئۆزىنىڭكى مەقسىتىگە چۈشۈشنىڭكى ئالدىدا مۇئەللىپ يازغان ئاش مەزمۇننى مۇقەددىمە دەيدۇ. يەنى بىز ئۇيغۇرچە نېمە دەيمىز ئۇنى؟ كىرىش سۆز. يەنى مەقسىتىمىزگە كىرىشنىڭ ئالدىدا دېيىلىدىغان سۆز. ما كىتاب نېمە ئىش يازغان، نېمە ئۈچۈن يازدى، نېمە مەزمۇن دەيدۇ دېگەندە دەيدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ كىرىش سۆز دەيمىز، مۇقەددىمە. ئەمدى مۇقەددىمەتۇن ئەسلى مۇتەئەددى. بۇنى مۇتەقەددىمەتۇن دەپ تەقەددەمە مەنىسى قىلىمىز. يەنى مۇئەللىپنىڭكى ئۆزىنىڭكى مەقسىتىگە كىرىشتىن بۇرۇن يېزىلغان كىرىش سۆز قىلىپ يېزىلغان نېمە ئۇ؟ گەپ دېگەن گەپ. يەنى، مۇشۇ مەزمۇندىن ئېلىنغان بۇ مۇبتەدائى مەھزۇپنىڭكى خەبىرى. ئەمدى مۇقەددىمە دەپ ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇنداق يېزىپتۇ، ئۇنىڭدىن كېيىن نېمە دەپتۇ؟ بىسمىللاھىررەھمانىررەھىم دەپتۇ. ئەمدى مۇسۇلمان بىلەن مۇئمىن مۇسۇلمان يازغۇچىلار بىلەن غەيرىي مۇسلىمنىڭكى ئوتتۇرىسىدىكى يازغۇچىلارنىڭ پەرقى بۇ كىتابنى نېمە بىلەن يېزىش؟ بىسمىللاھىررەھمانىررەھىم بىلەن يېزىش. مانا بىسمىللاھىررەھمانىررەھىم يېزىش بۇ ھازىر دەۋرنىڭ ئۆزىدە يازغۇچىلارنىڭكى ئىچىدىكى بۇ نېمە ئۇ؟ ئىسلامنىڭ شوئارىغا ئايلاندى. يەنى بىر كىتابنىڭ ئۆزى بىسمىللا دەپ يازسا، بۇ مۇسۇلماننىڭ كىتابى ئىكەن دەپ بىلىمىز. ئەمما مۇسۇلمان بولمىغان ئادەملەرنىڭ كىتابى، يەنى دىننىڭ گېپىنى، ئىسلامنىڭ گېپىنى قىلمايدىغان ئادەمنىڭ ئۆزى بىسمىللا دەپ يازمايدۇ. كاپىرلارغۇ زادى يازمايدۇ. ھازىر يازغۇچىلار مۇنداق قاراپ باققىلى دىن ئاساس قىلمىغان، مەسىلەن، رومان، ھەر قانداق تارىخ، مۇنداق بىر كىتابنى يازسا، بۇ دىننى ئاساس قىلمىغان، مۇشۇ ئەرەب دۇنياسىدا مۇشۇ كىتابنى مۇشۇ بىسمىللا دەپ باش قاراپ چىقىپ بىلىمىز. بۇ بىسمىللا بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى بىر نېمىسى، شوئارى. شۇنىڭدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىزگە بەرگەن تەلىماتى، ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىنى، مەيلى، تاماق يېيىشتە بولسۇن، مەيلى ئۆيگە كىرىشتە بولسۇن، ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىنى بىسمىللا بىلەن نېمە قىلىڭلار، باشلاڭلار. بىسمىللا باشلامىساڭلار، ئۇ چاغنىڭكى ئۆزىدە سىلىنىڭكى ئەمەللىرىڭ نېمە بولىدۇ؟ ئۈزۈك بولىدۇ، بەرىكىتى بولمايدۇ. دېگەن مەزمۇندا ھەر خىل، يەنى رىۋايەت ۋە مەزمۇندا ھەدىسلەرچۇ بار. بۇ مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم ئۆزىنىڭكى ئىشىنى، مەسىلەن، كىيىم-كېچەك كىيسۇن، مەيلى يېمەك-ئىچمەك يېسۇن، مەيلى ئۆيگە كىرسۇن ياكى چىقسۇن. ئەمما ئۇ بۇرۇن ئۇنداق بولمايدۇ، ئۇنىڭغا ئايرىم بىر دۇئا بار. ھەم ئەر-ئايال يېقىنداشلىق قىلغان ۋاقتىدىكى ئۆزىدىمۇ، يەنى ئۇ ئىش بولۇشتىن بۇرۇن، مەسىلەن، قىلسا ياخشى، ئەمما ئۇنىڭ ئالدىدا باشقا بىر دۇئالار بار، بۇنى قىلىدۇ. يەنى بۇ بىر نېمە. ئانداق بولغاندىكىن ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى كىتابىنى مەن مۇشۇ ھەدىسقا ئاساسەن، ھەم ئۆزى مۇھەددىس، ھەم كاتتا ئالىم بولغاندىكىن تەقۋا، مۇتتەقى، ۋەرە، قۇرئان كەرىمگە ھەم ئەگىشىپ، مۇشۇ بىسمىللا دەپچۇ نېمە قىلغان، باشلىغان. ئۇنىڭدىن كېيىن ئەلھەمدۇ دەپ يەنە باشلايدۇ. بىزمۇ بۇنى ئەمدى ئۆگىنىشتە مۇشۇنداقچۇ باشلايمىز. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللا دەپ ئەگەر ئەرەبچە يېزىپ قالساق، يا ئۇيغۇرچە يېزىپ قالساقمۇ، مەن ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن دەپ يازسام بولىدۇ، يا بىسمىللاھىررەھمانىررەھىم دەپ يازسام بولىدۇ. ئەلھەمدۇلىللا دەپ، ئاللاغا ھەمدۇ بولسۇن، ئاللاغا بىر ھەمدە ئېيتىۋېتىپ، ئاندىن كېيىن مۇقەددىمە قىلىپ، مۇشۇنداقچۇ نېمە قىلغان گەپ، باشلايدىغان گەپ، بۇ مۇسۇلمانلارنىڭكى غەيرىي مۇسلىمنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر نېمىسى ئۇ، بەلگىسى، بىر شوئار. مانا بۇ ئادەم دەيدۇ، مۇقەددىمە دەپ، راھمان، رەھىم بولغان ئاللانىڭكى ئىسمى بىلەن دېدى. ئەمدى، بۇ ئەرەبنىڭ نېمىسى ئەسلى لۇغەت، مانا تەرجىمىسى شۇ. راھمان، رەھىم بولغان ئاللانىڭكى ئىسمى بىلەن دېدى. ئەمدى بۇ يەردە ئىسىم بىلەن دېگەندىكى بىز مائانى نېمىسىدە بۇ با دېگەن ھەرپ جەر بولغاندىن كېيىن بۇنىڭكى مۇتەئەللىقى جەزمەن مەھزۇپ. ئۆزى ھەرپ، مانا ئۆزى مۇستەقىل بىر مەنە نېمە قىلالمايدۇ، بىلدۈرەلمەيدۇ دەپ ئوقۇدۇق. ئوقۇغاندىن كېيىن جەزمەن بۇ مەنىنى بىلدۈرىدىغان بىر نەرسە كېرەك. ئۇ نېمە؟ بۇنىڭ ئالدىدا بىر پېئىل بار ياكى ئارقىدا. يەنى بىز كەينىدە تەقدىم قىلىمىز. بۇ يەردە، يەنى كەينىدە بار مۇقەددەر دەيمىز، يەنى بىسمىللاھىررەھمانىررەھىم ئەبتەدىئۇ. بۇنى نېمە قىلىشتا، نېمە ئۈچۈن بۇنىڭ مۇتەئەللىق مەھزۇپ بولسا، بۇ ئادەم قىلماقچى بولغان ئىشنى نېمە قىلماقچى بولغان بولسا، شۇنىڭكى پېئلى، شۇ ئامىل مەھزۇپ دېگەن گەپ ئەمدى. مەسىلەن، بىسمىللاھىررەھمانىررەھىم نېمە قىلدۇق؟ يېمەك يېدۇق. نېمە دېگەن گەپ؟ راھمان، رەھىم تائالانىڭكى، راھمان، رەھىم بولغان ئاللانىڭ ئىسمى بىلەن يەيمەن، ئىچىمەن، كىيىمەن، ماڭىمەن، كىرىمەن، قىلىمەن، يازىمەن دېگەن گەپ بولىدۇ. مۇنۇ مۇشۇنداق كۆڭلىمىزدە شۇ بار. بىز ئەمدى بىسمىللاھىررەھمانىررەھىم دېگەن ۋاقتىمىزدا شۇ ئىشنى قىلماقچى بولساق، كۆڭلىمىزدە ئەسلى شۇنى بىر ئىرادە قىلىپ، كۆچۈرۈۋېتىپ قىلساق، ناھايىتى ياخشى بولىدۇ يەنى. ئەمدى راھمان رەھىم بولغان ئاللانىڭ ئىسمى بىلەن دېدى. ئەمدى بۇ يەردە بىسمىللا دېگەن با دېگەن ھۇرۇپ جەر دېدۇق، ئەسلى بەتى. بۇنى ئانى ئىسىم دېگەندە ھەمزە بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىشلىتىش جىق بولغانلىق جەھەتتىن شۇڭا بۇ يەردىكى ھەمزە چۈشۈپ كەتتى. ئىسمۇن ئەسمائۇن دېگەن گەپ. ئىسىم دېگەن نېمىدۇ؟ مۇشتەق دېدۇق. بۇنىڭ ئىككى خىل ئۆلىمالارنىڭ كۆز قارىشى بار. بىرسى سۇمۇغدىن، يەنە بىرسى ۋەسىمدىن مۇتەئەللىق، شۇنى نېمە قىلغان؟ ئىشتىقاق قىلىنغان دەپ ئاساسەن سۇمۇدىن ئىشتىقاق قىلىنغان. سۇمۇ دېگەن ئالىي بولۇش دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئىسىم دېگەن گەپ، يەنى ئالىي بولۇش دېگەن گەپ، يەنە بىرسى ئاندىن ۋەسم دېگەن ئالامەتتىن ئىشتىقاق قىلىنغان. ئانداق بولغاندا ئىسىم دېگەن بىر نەرسىنىڭ ئالامىتى، بەلگىسى دېگەن گەپ بولىدۇ دەپ، بۇنى بىر قانچە كىتابلارنى ئوقۇغان ۋاقتىمىزدا ئۇنى دەيدىگەن گەپ. ئەمدى ئىسىم دېگەن شۇ ئەمدى. ئەمدى ئاللا دېگەن ھەممىمىزگە مەلۇم، ھەممىمىزگە مەلۇم بولغان پۈتكۈل كائىناتنى يوق يەردىن بار قىلىپ، ھەتتا بار قىلىپ، بىز ۋە سىلەرنىڭكى ھەممىمىزنى يوق يەردىن بار قىلىپ، مۇشۇنداق ئىدارە قىلىپ، كائىناتنىڭ ئۆزىنى، مانا مۇشۇنداق ئىدارە قىلىپ، ھەرىكەتلەندۈرۈپ ئېلىپ كېتىپ بارغان، ئۆلتۈرۈپ، تىرىلدۈرۈپ، مۇشۇنداق رىزىق بېرىپ، مۇشۇنداق كېتىپ بارغان بىر زات. بۇ نېمە ئۇ ئىسىم ئەلەم؟ بۇنىڭ ناھايىتى جىق تالاش-تارتىش بار. ئەمدى ئەر-راھمان راھىم دېگەن بۇ سىيغە مۇشەببەھ دەيمىز، يەنى سۈپىتى مۇشەببەھ دەيمىز. راھمان رەھىم. بۇ راھمان رەھىم ھەر ئىككىلىسى رەھەمە يەرھىمۇ. ياكى بولمايدۇ، رەھۇمە يەرھۇمۇ. ئەسلى سۈپىتى مۇشەببەھنىڭ ئۆزى ھەممىمىزگە مەلۇم. بۇ پېئىل لازىمدىن ئىشتىقاق قىلىنىدۇ. پېئىل مۇتەئەددىدىن چۇ قىلىنمايدۇ. پېئىل لازىم ئاساسەن پەئۇلە يەپئۇلۇ بابىدىن كەلگەن ۋاقتىمىزدا ئۇ پېئىلنىڭ ئۆزى پېئىل لازىمنى بىلدۈرىدۇ. مانا پەقەت لازىم پېئىل بولىدۇ دېدۇق، ئوقۇدۇق ئەمدى. بۇ بابنىڭكى ئۆزىدىن. ئانداق بولغاندىكىن بۇ پەئەلە يەپئىلۇ يا رەھىمە يەرھەمۇ ياكى پەئىلە يەپئۇلۇ بابىدىن بولىدۇ ئەسلى نېمە بۇنىڭكى. بۇ قانداق قىلىپ پېئىل مۇتەئەددى بولىدىغان بىر پېئىللارنىڭ سۈپىتى مۇشەببەھ چىقىپ قالىدۇ دېسە، بىر قائىدە بار. ئەگەر ئاشۇنداق بولسا، يەنى ئاشۇنداق پېئىل مۇتەئەددى سۈپىتى مۇشەببەھ كېلىپ قالسا، بىر قائىدە باركى، پېئىل مۇتەئەددىنى پېئىل لازىمغا چۈشۈرىمىز. ئۇ پېئىل لازىمغا چۈشۈرۈپ، قا بابىغا چۈشۈرىمىز. پەئۇلە يەپئۇلۇ بابىغا چۈشۈرىمىز. پەئۇلە يەپئۇلۇ بابىغا چۈشۈرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە كەرۇمە يەكرۇمۇ، ھەسۇنە يەھسۇنۇ، شەرۇپە يەشرۇپۇ دېگەندەك ئاشۇ بابقا چۈشۈپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن پېئىل لازىمغا ئايلىنىدۇ. پېئىل لازىمغا ئايلانغاندىن كېيىن سۈپىتى مۇشەببەھ چىقتى دەيمىز. ياكى بولمايدۇ، پېئىل لازىمدىمۇ ئاشۇنداق، يەنە پېئىل مۇتەئەددىنىڭ ئۆزىدىمۇ ئاشۇنداق نېمە چىقىدۇ، سۈپىتى مۇشەببەھ چىقىدۇ دەپمۇ نېمە قىلىمىز؟ قارايدىغان ئاشۇنداق كۆز بار ياكى ئۇنداق قارايمىز. ئەمدى راھمان رەھىم. مانا راھمان رەھىم بولغان ئاللا. ئەمدى راھمان رەھىم دېگەن بۇ ھېلىقى ئەرەب تىلىدا، ئەسلى ئەرەب تىلىنىڭكى كەلىمىسى ئۈچ ھەرپتىن تەركىب تاپىدۇ. ھەممىمىزگە مەلۇم. ئۈچ ھەرپتىن تەركىب تاپقاندىن كېيىن، ئەگەر ئۈچ ھەرپتىن زىيادە بولغان بولسا، شۇ زىيادىگە قاراپ ئۇنىڭكى مەنىسى ئۈچ ھەرپ بولغان بولسا، بىر مەنە بىلدۈرگەن بولسا، ئۇنىڭدىن ئىككى يا ئۈچ ھەرپ قوشۇلغان بولسا، ئۇنىڭ مەنىسى سەل جىقراق بىلدۈرىدۇ. مانا سۈپىتى مۇشەببەھنىڭ ئۆزىمۇ شۇ، راھمان دېگەن، ئۇنىڭكى سانى سەل جىقراق، رەھىم دېگەن سەل ئازراق. ئانداق بولغاندىكىن ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى راھمان دېگەن بەك رەھمەت قىلغۇچى دېگەن گەپ. بەك رەھمەت قىلغۇچى دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالا ئۇنىڭكى رەھمىتى بەك جىق، بەك كۆپ بولغاندىكىن شۇ راھمان بولغان ئاللا. چۈنكى ئاللا مۇشۇ كائىناتنى ھەممىنى يارىتىپ، كاپىر، مۇسۇلمان، ھەتتاكى ئۆزىگە قارشى تۇرۇۋاتقان ئاشۇ كاپىر، ئاتېئىست، ئاشۇنداق دىنسىزلار بار. مانا بۇنىمۇ ئاللاچۇ نېمە قىلغان؟ ياراتقان. مۇشۇنداق قىلىپ تۇرسىمۇ، ئاللا يوق يەردىن بار قىلىپ، مۇشۇ نازۇ نېمەتنى، مۇشۇنداق مانا ئىچىدىغان نەرسە ھەممىنى بېرىپ تۇرۇپمۇ، بۇ ئادەمنى نېمە قىلىدۇ؟ ئاللا يوق، يوق دەپ ئاشۇ ئاللاغا قارشى مانا پۈتۈن جەھلى بىلەن ئاشۇنداق كۈرەش قىلىۋاتىدۇ. ئەسلىدە ھەر قانداق ئەقلىي بويىچە ئېيتقان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداق ئادەم ھېچقانداق ئادەم ياخشىلىق قىلمايدۇ، ئاپىرىپلا نېمە قىلىدۇ، نېمە قىلىۋاتىسەن دەپ. لېكىن ئاللانىڭكى بىر سۈپىتى بار، ئۇ سۈپەت نېمە؟ راھمان، رەئۇپ، ۋەدۇد بولغان. مۇشۇ سۈپەتنى مەن ئىزھار قىلىمەن دەپ، مۇشۇ دۇنيادا ئاشۇنداق، مانا دىننى ئالىي قىلىمىز دەپ، ياخشى، ئاشۇنداق ئادەملەرگە قارشى، ئاشۇنداق ئۆلە تىرىلگە قارىماي، ئاشۇنداق ئۇرۇپ، تىللاپ، سولاپ، ئاشۇنداق ھاقارەتلەپ، ئۇنى يوق قىلىمەن دەپ، پۈتۈن كۈچىنى ئىشلىتىپ قىلسىمۇ، ئاللا ئۇلارغا نېمە قىلىدۇ؟ مانا، تېخى ئۇلارنىڭكى ئىشى تېخى ما مۇسۇلمان دەۋاتقانلار تېخى ياخشى تېخى. ھەر ئۆيلىدە، ھەر نەرسە مىنىپ، تېخنىك، تېخنولوگىيە، پۈتۈن نەرسە، ھەممىنى مەنپەئەت ئېلىشنى، مانا بۇ ئاللا گويا پۈتۈن دۇنيادىكى مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى ئاش ئادەمگە پايداسىنى دەپ يارىتىپ قويغاندەك، مۇسۇلماننىڭ ھەققى يوقىدەك مۇشۇنداقچۇ ياشاۋاتىدۇ. بۇ نېمە؟ ئاللانىڭكى رەھمىتىنىڭكى بىر نېمىسى ئۇ، سۈپىتىنىڭكى زاھىرچۇ بولۇشى. بۇ نېمە بولىدۇ؟ راھمان بولىدۇ. شۇڭا راھماننىڭ مەنىسى شۇڭا ئاللا، ئۆلىمالىرىمىز، مانا مۇئمىن مۇسۇلماننىڭكى، مۇئمىن كاپىر ئوتتۇرىسىدا ئايرىمايدىغان، شۇنىڭغا تەئەللۇق تاپىدۇ. شۇ يەرگە قارىتىلىمىز دېگەن گەپ دەيدۇ. رەھىمچۇ، پەقەت ئاللا تائالا ئۇ دۇنياغا بارغان ۋاقىت ئۆزىدە مۇئمىنلارغا قىلىنغان نېمە ئۇ؟ رەھمىتى دەپ مۇنداقچۇ چۈشىنىدۇ. ياكى ئىككىسى مۇشۇنداق، ھەر خىل مەزمۇندىچۇ نېمە قىلغان گەپ، چۈشىنىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بىسمىللاھىررەھمانىررەھىمنىڭكى قىسقا مەنىسى ھەم باشلىنىش ئەھۋالىچۇ بۇ. ئەمدى ئۇنىڭدىن كېيىن بۇ ئىمام نەۋەۋى رەھمەتۇللا ئەلەيھ ئەلھەمدۇلىللا دەپچۇ باشلىدى. بۇ ئەمدى ھەدىس ۋە قۇرئانى كەرىمگە ئەگىشىپچۇ مۇشۇنداق قىلىقلىق. بىزدىكى ھەر قانداق ئىشىمىزنىڭكى قىبلىنامىسى، ئۈلگىسى، ئۇنىڭكى مەنبەسى نېمە بولىدۇ؟ قۇرئان بىلەن ھەدىس بولىدۇ. قۇرئان بىلەن ھەدىس نېمە دېگەن بولسا، پۈتۈن ئىشلىرىمىز، مەيلى بىزگە مەنپەئەتلىك بولسۇن، كۆرۈنۈشتە ياكى زەرەر بولسۇن، ياكى زىيان تارتىپ كېتەيلى، ئاشۇ قۇرئان ھەدىسكە مۇۋاپىق بولمىسا، ئۇ چاغدا زىياننىڭ ئۈستىگە تېخىمۇ زىيان تارتىپ كېتىمىز. ئانداق بولغاندىكىن قۇرئانغا نېمە قىلغان بولدى؟ ھەدىسكە ئەمدى، مەزمۇندا ھەم ھەدىس بار. ھەم قۇرئانى كەرىمنىڭكى باش تەرىپىدە بىسمىللا، ئۇنىڭدىكى ئەلھەمدۇ دەپ سۈرە پاتىھە بار. بۇنىڭغا ئەگىشىپچۇ شۇڭا بىسمىللا دەپ، ئەلھەمدۇ دەپ نېمە قىلدى؟ بۇ ئادەم ئۆزىنىڭ كىتابىنى، يەنى رىيازۇس سالىھىن دېگەن كىتابىنىڭكى ئۆزىنى مۇشۇنداقچۇ باشلىدى. ئەمدى ھەمد دېگەن نېمە ئۇ؟ ھەمەدە يەھمىدۇ ھەمد دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ، داڭلاش، ماختاش دېگەن گەپ بولىدۇ. بۇ ھەمىدە يەھمەدۇ بولغان، بۇ تۆتىنچى بابتىنما مۆزىنىڭكى. تۆتىنچى بابتىن ھەمىدە يەھمەدۇ ھەمدەن، ھامىدۇن مەھمۇدۇن دەيدۇ. ئەمدى بۇنىڭدىن چىققان بىر مەسدەر ئىسىم. ھەمد دېگەن ھەمد ئېيتماق بىر مەسدەر. يەنە بىر ئىسىم بولىدۇ. يەنى ئىسىم دېگەن نېمە؟ مەسدەردىن چىققان ھەمد ئېيتماق بولغاندىن كېيىن ھەمد ئېيتماقنىڭكى بىر ئېيتقان مەۋجۇت بولغان بىر نەرسە بولىدۇ. ئۇ مەۋجۇت بولغان نەرسىنىڭ نېمىسى بولىدۇ؟ ئۇنىڭ ئىسمى بولىدۇ. ئۇ نېمە ئۇ؟ ھەمد بولىدۇ. يەنى ماختاش. ئاغزى چىققان ئادەم ماختاش دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ماختاش دەيدۇ، مەدھىمۇ دەيدۇ، سانامۇ دەيدۇ. مۇشۇنداق نېمە بار؟ ئاتالغۇ بار. ئەمدى بۇ ماختاشنىڭكى سانا دېگەن مەدھىي دېگەن. ما ئادەم ئەرەبچىدە مەدەھە دەيدۇ. مەدەھە دېگىنى، ئا ئادەم ئانى داڭلاشتا ئۇنىڭكى قارشىلىقىدا بىر نەرسىنى دەپ ئاندىن كېيىن داڭلايدىغان گەپ. يەنى ئۇنىڭ قارشىلىقى بار دېگەن گەپ. مەسىلەن، پۇل بەرسە، ياخشى گەپ قىلسا، ئوبدان بىر نەرسە بەرسە، بۇنىڭ قارشىلىقى ئۇ ئادەم ئۇنى داڭلاپ قويۇپ، مۇنداق قىلسا، ئەرەبچە مەدەھە دەيدۇ. ھەمدە دېگەن نېمە؟ ھەمدە دېگەن، مەيلى ئۇ ئادەم قىلسۇن، قىلمىسۇن، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم ئېھسان قىلمىسۇن، مانا بۇ داڭلىغان ئادەم ئۆز ئىختىيارى بىلەن، ئۆز ئىختىيارى بىلەن تەبىئىي ھالەتتە، ئاپتوماتىك ھالەتتە، مانا ئاشۇ قارشىدىكى كىشىنىڭكى ئۆزىنى داڭلاپ كەتكەن بولسا، بۇ نېمە دەيمىز؟ بۇنى ھەمد دەيمىز. مانا بۇ ھەم قەلب بىلەن، ھەم ئەزا بىلەن، ھەم مۇشۇ تەپەككۇر، پىكىرلەر بىلەنچۇ بولىدۇ. مانا بىز ئاللا تائالانى ھەم ماختاشتا، مانا ئاللا بىزگە مەيلى ئېھسان قىلسۇن، قىلمىسۇن، ھەممىسىگە ئام. مۇشۇ زاتنىڭكى، مۇشۇ ياراتقان، مۇشۇ مەۋجۇدات، مەخلۇقاتلارغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە تەپەككۇر كۆزىمىز بىلەن پىكىر قىلىپ، ئىزدىنىپ، تەكشۈرۈپ، تەتقىق قىلساق، مۇنداق ئەمەس. بىز ئاپتوماتىك ھالەتتە ئاللانى ماختىمايچۇ قالمايمىز. مەسىلەن، ئاسمان زېمىندىكى، ئاسماندىكى جىسىملار، پلانېتلار، بۇنىڭكى مېڭىشى، ھەرىكەت قىلىنىشى، شۇنىڭدەك يەر شارىدىكى مۇشۇ مەۋجۇدات ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ زىرائەت ۋە ھايۋانات ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئۆسۈملۈك، ئۆزىمىزنىڭكى ئىنسان بەدىنىمىزدىكى بولغان مۇشۇنداق ئاجايىپ نېمە ئۇ؟ مۇشۇ سەنئەت، مۇشۇ ماھارەت، مۇشۇ يەرگە قاراپ كىم قىلدى بۇنى دېگەن ئاپتوماتىك ھالەتتە، ۋاي بۇ ئاللاغا رەسمىي كاتتا زاتكەن، رەسمىي بار زاتكەن، رەسمىي ئالىم زاتكەن، رەسمىي مانا ھەممە نەرسە ئۇقىدىغان زاتكەن، كۈچ يېتىدىغان زاتكەن، خەۋەردار بولۇپ تۇرغان زاتكەن ئەمەسمۇ بۇ زات؟ مانا رىزقىنى رەسمىي بېرىدىغان زاتكەن ئەمەسمۇ دەپ ئاپتوماتىك ھالەتتە قىلىدىغان گەپ، داڭلاپ كېتىدىغان گەپ. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئەلھەمدۇ دەيمىز. شۇڭا مۇشۇنداق ماختاشنىڭ ئۆزى كىمگە خاستۇر؟ ئاللاغا خاستۇر. ئۇ بىز دۇنيادا، ۋاي، ئا ئالىم بەك سۆزلەيدىكەن، ۋاي، ما ئادەم بەك بىلىدىكەن، ئا ئادەم بەك چىرايلىقكەن، ما خېنىم بەك يارىشىملىق، كېلىشكەن قىز بالا ئىكەن. ياكى ما ئادەمنىڭ پۇلى جىقكەن، ئا ئادەم بەك ھوقۇقداركەن، ما ئادەم بەك ئەقىللىككەن دەپ داڭلايمىز. ئۇ داڭلاشنىڭكى ئۆزى يەنە كىمگە خاس؟ ما يەردە ئېلىپلارنىڭ نېمىسى بار، يا جىنس، يا ئىستىغراق دەيدۇ ئەمدى. جىنس ئىستىغراقنى ھەممىمىز بىلىمىز. جىنس دېگەن مۇشۇ ھەمدىگە كىرگەن، ماختاش كىرگەن نەرسىنىڭ ھەممىسى ئاللاغا خاس. ئەمدى ئەمەلىيەتتە ما چوڭ نەرسىنى ئويلاپ قىلساق زادى ئاللاغا خاس. ئەمما بىر ئادەمنىڭ ھازىر دېگىنىمىزدەك چىرايلىق بولۇشى، بىر قىز بالىنىڭ ناھايىتى گۈزەل، چىرايلىق، قاملاشقان بولۇشى، بىر ئادەمنىڭكى ناھايىتى سۆزلەشكەن، سۆزلەيدىغان ئىلمىلىك بولۇشى، كېلىشكەن بولۇشى، ئىلىمدار بولۇشى، پۇلدار بولۇشى، بۇ ماھىيەتتە كىمگە خاس؟ ئاللا شۇ ئادەمگە، شۇنداق گۈزەللىك، چىرايلىق، ئىلمىلىك، پۇلدارلىق، ھوقۇقدارلىق، نېمە؟ زېرەك، ھوشيارلىق، ئاشۇ نەرسە ھەممىنىڭ مۈلكى، ئاللانىڭ مۈلكى. شۇنى ئۇ ئادەمگە ئاللا بەرمىسە، ئۆزى قىلالامدا؟ ئۆزى ھەممە ئادەم ھازىر دەيمىز دۇنيادا، ھەممە ئادەم بايغۇسى بار. باي بولالامدۇ؟ بولالمايدۇ. ھەممە ئادەم ھازىر نېمە بولىدۇ؟ مەن چىرايلىق بولۇپ كەتسەم، مەن 18 ياش ئەتراپىدىكى قىز بالىدەك ئاشۇ ھالەتكە كەلسەم دەپ بىچارە ئاياللار دۇنيادا ھازىر مۇشۇ ئەۋج ئېلىپ كەتتى. مەن مۇشۇ چىرايلىق بولسام، سەت بولۇپ قالمىسام دەپ قىلمىغان قىلىقىمۇ قالماي ھازىر. ھېچ ھازىر بىر نەرسە تاپالمىدى، خەقنى جەلپ قىلسام بولدى دەپ، مۇشۇ سەنئەتچىلەر بارغۇ. مەن ئۆزۈمنى چىرايلىق قىلىمەن دەپ، چىراي كۆرسىتىمەن دەپ. قىلمىغان ئىش قالمىدى. ھەممە ئادەم شۇنى قىلىۋاتىدۇ، دوراۋاتىدۇ. شۇنداق بولالامدا؟ ئۇنى ئاشۇنداق بەردى، سىناق. ئۇنىڭكى ئەپزەللىكى ئەمەس. ئاللا مۇشۇنداق گۈزەللىك بېرەي، بۇ قانداق قىلىدۇ؟ نەگە ئىشلىتىدۇ؟ دەپ بەرگەن. پۇل مۇشۇنداق. ئۇ پۇلنىڭكى ئۆزىمۇ، مانا ئاللا ئۆزىچۇ بەردى خالىغان ئادەمگە. ئەمما بۇنى ئاپىرىپ بۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ماھارىتى، ئۇ ئۇنداق ئىش يوق. ئەقىل يا ئىلىم بىلەن ئۇ پۇل تاپىپ باي بولۇنمايدۇ. بۇ ھەممىمىزگە مەلۇم. ھەر ئالىم، ھەر ئەقىللىق ئادەملەر، ھەر نادان. ئابدۇقادىر داموللامنىڭ مىپتاھۇل ئەدەبتە ئاشۇ گېپى بار. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى مانا داڭلىساق، ماھىيەتتە كىمگە خاس؟ يەنە ئاللاغا خاس. بىز مۇشۇنىڭغا قاراپ، ھە، ئاللانىڭ مۇشۇنداق كاتتا زات ئىكەن ئەمەسمۇ؟ مانا ما ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، ئاكا-ئۇكا. مانا ئاتىسى بىر، ئاپىسى بىر. يەۋاتقان نەرسە بىر، ھاۋانىڭ بىرسى تۇرۇپ، بىرسى گاداي، بىرسى باي. بىرسى سەت، بىرسى چىرايلىق. مانا مۇشۇنداق دەپ، مۇشۇنداق ئويلاش ئارقىلىق بۇنى ماختاپ قىلىپ كېتىمىز. بۇنىڭكى نېمىسى كىمگە مەنسۇپ؟ يەنە ئاللاغا مەنسۇپ. يەنى بۇ نېمە قىلساق ناھايىتى جىق ئەمدى. بۇ يەردە ئاللا ئەلھەمدۇ دېگەن مۇبتىدا بولغان بولدى. لىللاھى جارى مەجرۇر مۇتەئەللىق مەھزۇف خەبەر، يەنى خاسسۇن مۇستەھىققۇن دېگەن گەپ. چۈنكى مانا بىز نەھۋىي قائىدىدە ئوقۇدۇق. ھەرپ دېگەن ئۆزى مۇستەقىل ھالەتتە بىر مەنىنى بىلدۈرمەي، ئۆزىگە ياندىشىپ كەلگەن، چېتىلىپ قالغان، ئېسىلىپ قالغان نەرسە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن شۇ مەنە بىلەن، ياردىمى بىلەن ئۆزىنىڭ مەنىسىنى ئۇقتۇرالايدۇ دېدۇق. بۇ لىللاھى دېگەنچۇ، ھۇرۇپ جەر بولغان بولسا مۇتەئەللىق مەھزۇف دېيىشىمىز شۇ. يا مۇستەھىققۇن، يا خاسسۇن دەپ ئاشۇ نېمە قىلىمىز؟ تەقدىرچۇ قىلىمىز. مانا ئۇ ئاللانىڭكى ئۆزى ۋاھىدتۇر. ۋاھىد دېگەن نېمە؟ زاتتىمۇ، سۈپەتتىمۇ نېمە؟ بىر دېگەن گەپ بولىدۇ. ئۇ ئاللا شۇنداق بىر ئاللادۇركى، مانا ھەممىسى بۇ يەردە سۈپەت، ئاللانى سۈپەتلەپ، داڭلاپ، ماختاپ قالىدۇ. ئەمدى ئاللانى داڭلاشتا ئۇ ئادەملەرنىڭكى قەلبى رەسمىي ھۇزۇر. رەسمىي ئۇ غەپلەت ئەمەس. بولۇۋاتقان ئىشلارغا قاراپ ھەممىسى ئاللا قىلىۋېتىپتۇ، دەپ ئاشۇ تەپەككۇر قىلىپ ئويلاپ مۇشۇنى بىلىدىغان گەپ. بىز مۇشۇ گەپنى دەپ بولسام ئۇقۇپ بولالمايمىز دەپ، ئۇ قانداق مۇشۇ، نېمە دېگەن بۇ سۈپەتنى دەپ. ئەمدى ئۇقمىغاندىن كېيىن ئەمدى غاپىل. مانا بۇ ئاللانىڭكى ئۆزى شۇنداق بىر ئاللاكى، ئۇ ئاللا زاتىدىمۇ بىر، سۈپاتىدىمۇ يەككە يېگانىدۇر. يەنى زاتى تەك، ئۇ باشقا بىر زات يوق. ئەمما سۈپەتتىمۇ تەككى، ئۇ ئاللانىڭ سۈپىتىگە ئوخشايدىغان ھېچقانداق بىر مەخلۇقاتچۇ يوق. نى قىلىقىدا، نى زاتىدا. ھېچقانداقچۇ ئوخشىمايدۇ. لەيسە كەمىسلىھى شەيئ ۋە ھۇۋەس سەمىئۇل ئەلىم. مانا ئۇ زاتنىڭكى ئۆزى تەك، يەككە يېگانە بولغان زاتنىڭكى ئۆزى نېمىدۇر؟ قاھھاردۇر. مانا ئۇ زاتنىڭكى ئۆزى قەھرى قىلىپ، ئۆزىگە دۈشمەن بولغان، قارشى تۇرغان ئادەملەرنىڭ ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇنىڭ ئۈستىگە غەلىبە قىلىپ، ئىنتىقام ئېلىپ، ئاشۇنداق جازالايدۇ. مانا قەھرى دېگەنچۇ ئاشۇ. مانا ئۆزىنىڭكى ئاشۇ قۇدرىتى، كۈچىنى يەتكۈزۈش ئارقىلىق، مانا ئاللا تائالا نېمە قىلىدىغان گەپ؟ بۇنى رەسمىي جازالايدىغان گەپ. مانا جازالاپ، ئەنە قانداق قىلىدۇ؟ جازالىنىش يۈزىدە ھەر خىل جازا شۇ جىق ئەنە. ھەر خىل ئىشلارنى بېرىدۇ، ئۆزىنىڭ بەدىنى ئاغرىق قىلىدۇ، كېسەل قىلىدۇ، ياكى ئومۇميۈزلۈك ھېچقانداق بىر ئادەم كۈچى يەتمەيدىغان تەبىئىي ئاپەتنى بېرىدۇ. سۇ بۇ يەرنى باسىدۇ، يامغۇر كېلىپ، كەلكۈن كېلىپ، يامغۇر يېغىپ، ياكى يەر تەۋرەيدۇ، ياكى ئوت ئاپىتى. مانا مۇشۇ ئاپەت، تەبىئىي ئاپەت ھېچقانداق ئادەم كۈچى يەتمەيدۇ، ھەر قانداق كۈچ دۆلەتنىڭ. مانا مۇنداق قىلىدۇ. ئاشۇ قانۇن ئۆزى بىكار بولمايدۇ. ئاشۇنى ئاللانىڭ نېمە قىلغان قىلىقى شۇ، نېمە قىلغان ئىشى بۇ، ئاشۇنى ئىنتىقام ئېلىش. سەن نېمە ئۈچۈن مۇنداق قىلدىڭ دەيدۇ. بۇ گۇيلار، بۇلار نېمە دەيدۇ ئاندىن؟ ۋاي مۇنداق قىپتىكەن، ئانداق قىپتىكەن، مۇنداق سەۋەبنى باشقا يەرنى ئىزدەيدىغان گەپ. شۇنىڭ بىلەن بۇ غەپلەت ئاشۇنداق كېتىۋېرىدۇ. بولمىسا، ھەي، بىر، مانا شۇ دۇنيادا ھەممىمىز بىلىمىز. بىر ئاشۇ قانات چاغلىق، كىچىككىنە يىپ چاغلىق بىر نەرسە ما يەردە ئاياغ ھېچقانداق بىكار مىدىرلىمايدۇ. ئاشۇ سۇ ئاپىتى، ئوت ئاپىتى، يەر تەۋرەش ئۆزلۈكىدىن بولامدۇ، بۇ بىكاردا بولۇپ قالامدۇ؟ ھە، ماقۇل، ئۇنىڭ سەۋەبى بار. ماقۇل، قاتلام مۇنداق قىپتۇ، ئانداق قىپتۇ. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق بولدى؟ ئاللا سەۋەبكە باغلاپ قويدى. كىچىككىنە ما يەردە قاناتچىلىق، تۈكچىلىك بىر نەرسە بىكار مىدىرلىمىغان يەردە، ئاشۇ مىدىراش، ئاشۇ ھەرىكەتلەر ئۆزى بىكار بولامدا، ھەرگىز بولمايدۇ. مانا ئۇ ئاللانىڭكى ئۆزى ئەزىزدۇر. ھەر قانداق كۈچنىڭكى ئۈستىدىن غالىب كەلگۈچى بولغان نېمىدۇر؟ ئىززەتلىك زاتتۇر. مانا ئۇ زات نېمە زاتتۇر؟ غەپپار. مانا ھەر قانداق بىر مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەم شېرىكلىك كەلتۈرمىسە، ئۇ ئادەم تۆبىلىك قىلسا، ئىستىغپار ئېيتسا، مانا ئۇ ئاللا نېمە قىلغۇچىدۇر؟ گۇناھىنى مەغپىرەت قىلغۇچى بولغان زاتتۇر. مانا ئۇ زاتنىڭكى ئۆزى كېچىنى كۈندۈزگە نېمە قىلغۇچىدۇر؟ كىرىشتۈرگەن. يەنى كەۋۋەرە يۇكەۋۋىر تەكۋىر دەيدۇ، قاتلىغان، مۇنداق سەللىنى مۇنداق يۆگىگەننىڭكى ئۆزىنى كەۋۋىر كۇۋۋۇر دەيدۇ. يەنى كېچىنى كۈندۈزگە نېمە قىلغان؟ يۆگىگەن. يەنى بىر كېچە، بىر كۈندۈز. مەسىلەن، دەيلى، ھازىر كېچە كۈندۈز بولۇۋاتىدۇ. بۇ ئاجايىپ، ئاجايىپ ئىش ئەمدى. مانا قىشتا قانداق كېچە ئۇزۇن، كۈندۈز قىسقا. يازدىچۇ، يازدا كۈندۈز ئۇزۇن، كېچە قىسقا. ئەمما كېچىنىڭكى مانا، مانا ئانى، ئانى، مانا قاتلاپ، ما يەردە يەنە بىر نېمە بار، يەنە بىر تەرىپى. كېچىنى كۈندۈزگە، كۈندۈزگە قارشى قاتلايدۇ، مۇشۇنداق قاتلىغاندەك، مۇشۇ تۆپە-تۆگە قىلغاندەك. گويا شۇنىڭدەك قىلىدۇ ئاللا نېمە ئىشنى. مانا مۇشۇنداقچۇ قىلغانچۇ زات. مانا بۇنى قىلىش ئارقىلىق ئاللانىڭكى نەقەدەر قادىر ئىكەنلىكىنى بىلىش. مانا ئاللا تائالا بۇنداق نېمە ئۈچۈن كېچىنى كۈندۈز قىلىپ ئالماشتۇرۇپ مۇشۇنداق قىلىدۇ؟ نېمە ئۈچۈن كېچە كۈندۈز قىلىدۇ؟ نېمە بەزى ۋاقىتتا قىسقا، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇزۇن قىلىدۇ؟ بەزى يەردە ئۇزۇن، بەزى يەرنىڭكى ئۆزىدە كېچىنى ئۇزۇن ياكى كۈندۈزنى قىسقا مۇشۇنداق قىلىدۇ دېسە، تەزكىرەتەن لىقۇلۇبى ۋەل ئەبسار. ئەسلىتىش ئۈچۈن. ئەمدى تەزكىرەتەن دېگەن گەپ زەككەرە يۇزەككىرۇ تەزكىرە، تەزكىرۇن، تەزكىرەن دېگەن پەئەلە يۇپەئىلۇ بابىدىن چىققان بىر مەسدەر. بۇ مەسدەر بولۇپ، بۇنىڭكى ئاۋۇ تەزكىرەتەن دېيىش تانىڭكى ئۆزى يانى چۈشۈرۈۋېتىپ، ئەرەبلەرنىڭ ئۆزى تىلى بولغاندىكىن، بۇ چۈشۈرۈۋاتقان يانى تاغا تېگىشتۈرۈپ، شۇ تەزكىرەتەن دېگەن گەپ. ئەسلىتىش، ئەسلەش دېمەيمىز شۇڭا. زەككەرە دېگەن ئەسلەت دېگەن گەپ. نېمە ئۈچۈن ئاللا تائالا بۇ كېچە كۈندۈز مۇشۇنداق قىلىدۇ دېسە، ئەمدى قۇياشنىڭكى ئايلىنىشى، زېمىننىڭ ئايلىنىشى ھېچقانداق ئادەم دىققەت قىلمىسا بىلمەيدۇ. ئەمما كېچە كۈندۈز دېگەن، بۇ كېچىمۇ كۈندۈز داۋاملىق بار يا، بىردەم كەچ بولۇپ كېتىپ قالغان، بىردەم كۈندۈز بولۇپ كېتىپ قالغان. بۇ كۈندۈز ئايەت تۇز، كۈن ئايەت بىردەم. بۇ نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ دېسە، بۇ سۈپەت دېيىش شۇ. نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ ئاللا تائالا دېسە، ئەسلىتىش جەھىتىدىن ئىنسانلارنى، يەنى ئەسلىتىش جەھىتىدىن كىمنى؟ قۇلۇب ۋە ئەبسار ئىگىلىرىنى. لىئۇلىل، ئۇلۇ دېگەن ساھىب دېگەن مەنىدە. قۇلۇب دېگەن نېمە؟ قەلبنىڭكى مەنىسى، جەمئىيسى قۇلۇب. قەلب ئىككى. بىرسى ما قەلبۇن دەيدۇ ما گۆش. ئۇمۇ قەلب. يەنە بىرسى قەلبنىڭ ئىچىدە بىر قەلب بار. مەنىۋى، يەنى ئەقىل. بۇ. ما يەردە ئەبسار دېگەن بەسەر دېگەن كۆز. ما كۆزىمىزنىڭكى. ئەين دەيدۇ ھەم ئەرەبچىدە، ھەم بەسەرمۇ دەيدۇ. ئۇنىڭ ئىچىدە يەنە بىر كۆز بار. شۇ كۆز ئارقىلىق ئۇنى نېمە قىلىدىغان؟ ئۇنى پىكىر قىلىپ، ئۇنى ئويلايدىغان. شۇڭا ئۇنى بەسىرەت دەيدۇ. بەسىرەت دېگىنى، ئۇ ئادەم ئاشۇ ئىشنىڭكى ئالدى-ئارقىنى رەسمىي تەپەككۇر قىلىپ بىلىدىغان ئادەمنىڭ ئۆزى بەسىرەتلىك بولىدۇ. مانا، ئۇنىڭ قانداق ئىكەنلىكىنى. ئانداق بولغاندىكىن، بۇ كېچە-كۈندۈزنى مۇشۇنداق ئالماشتۇرۇش سەۋەبى ئاللا تائالانىڭكى كىشىلەرنىڭكى قەلبلىرىنى، قەلب ئىگىلىرىنى، يەنى قەلبى بار، مانا، قەلبى ئوغاق بولغان مەنىۋىياتى ۋە روھىي قەلبى بولغان شۇنىڭكى ئىگىلىرىگە ۋە بەسىرەتلىك بولغان، مەنىۋى تەرەپتىن بولغان كۆزلۈك، يەنى كۆزى بار، يەنى بەسىرەت كىشىلەرنىڭكى ئىگىلىرىگە ئەسلىتىپ، مانا كېلىپ قالدى، كۆرمە، مانا ئەسلە، مانا بىردەم كېچە قىلدى، بىردەم سوغۇق قىلدى، بىردەم ئايان ئىسسىق، بىردەم ئايان قىسقا، كۈندۈز قىسقا، كېچە ئۇزۇن قىلدى، بۇنى ئەسلە دەپ مۇشۇنداق قىلدى دېدى. ۋە تەبسىرەتەن لىزەۋىل ئەلباب ۋەل ئېتىبار. مانا كۆرسىتىش جەھىتىدىن. بەسسەرە يۇبەسسىرۇ يۇقىرىدا ئوخشايدۇ. تەبسىرەتەن كۆرسىتىش. ئەسلى تەبسىرۇن دېگەن گەپ، ئەسلى تەبسىرەتەن بەسسەرە يۇبەسسىرۇنكى مەسدەر بولىدۇ. مانا كۆرسەتكەنلىك جەھىتىدىن لۇب ئىگىلىرىنى. لۇببۇن دېگەن ئەقىل دېگەن گەپ، ئۇنىڭكى جەمئىيسى ئەلباب دەپ كېلىدۇ. بۇ ئەسلى ئىككىسى ئەتىپ تەپسىر دېگەن گەپ بار. ئەتىپ تەپسىر دېگىنى، يۇقىرىقى مەنىسىنىڭ نېمىسى، ما يەنە قايتىدىن تەپسىرلەپ، ئىزاھلاپ بېرىدۇ دېگەن گەپ. بۇنداق بار ئەمدى ئەرەبلەرنىڭ كەلىمىدە. ئىككىسىنىڭ مەنىسى ئوخشاش. يەنى كۆرسىتىش جەھىتىدىن، ئاندىن ئەسلىتىشتە مانا كۆرسەتتۇق. يەنى قەلبىدە كۆرسىتىش جەھىتىدىن، مانا قەلب ئىگىلىرىنى ۋە ئېتىبار ئىگىلىرىنى. يەنى بىر نەرسە ئىبرەت ئالالايدىغان، بىر نەرسە بەسىرەت قىلىپ، ئۇنى ئەقىل قىلىپ تەپەككۇر قىلالايدىغان كىشىلەرگە مەن كۆرسىتىپ، ئاللا تائالا بىردەم كېچە، بىردەم كۈندۈز، بىردەم كېچە بىر يەردە قىسقا، يەنە بىر يەردە ئۇزۇن، مۇشۇنداقچۇ قىلغان زات بۇ. مەن مۇشۇ زاتقا پۈتۈن ماختاشلارنىڭ ئۆزىچۇ مەن بولسۇن دېگەن گەپ. مانا ئۇ زاتنىڭكى ئۆزى، مانا ئۇ زاتنىڭكى ئۆزى شۇنداق بىر زاتكى، ئوغاتتى. ئەللەزى دېگەن ئاشۇ يۇقىرىقى سۈپەتتىن كېيىن يەنە بىر نېمىسى بولغان بولىدۇ. لىللاھىنىڭكى يەنە ئاخىرقى سۈپەت بولىدۇ. مانا ئۇ زات ھەمدە پۈتۈن ماختاشنىڭ ھەممىسى خاس بولغان زات، يەنە شۇنداق بىر زاتكى، ئوغاتتى ئۇ زات ئۆزىنىڭكى خەلقىنىڭكى ئىچىدىن. ئۆزى ياراتقان مەخلۇقات بولغان ئىنسانلارنىڭكى ئىچىدىن ئانداق بىر كىشىنىڭكى تاللىدى ئۇ كىشى شۇ زاتنى. مانا ئاللا تاللىغان بىر كىشىلەر بار. ئۇ كىم؟ ئۇ پەيغەمبەرلەر. مانا نېمە؟ ئەۋلىيالار، ئەڭ ياخشى كىشىلەر. مانا مۇشۇ، يەنى بۇ يەردە ئەمدى شۇ ھېلىقى، پەيغەمبەرلەر بولىدۇ. ئىننەللاھە ئىستافا دېگەن ئايەتكە ئاساسەن. يەنى ئۆزى تاللىغان كىشىلەرنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئۆزىنىڭكى مەخلۇقاتلىرىنىڭ ئىچىدىن تاللاپ بىر نەچچە كىشىلەرنى نېمە قىلدى؟ ئوغاتتى. قەلبى ئوغاق، ئۇ غەپلەت، ئۇخلاپ قالغان ئەمەس. مۇشۇنداق ھوشيار، ھەممە تەرەپتىن مۇشۇنداق قىلدى. ئۇ كىم؟ ئۇ پەيغەمبەرلەر. مانا ئۇنى تاللاپ، ئاشۇنداق ئوغاتقاندىن كېيىن، ئۇندىن كېيىن قانداق قىلدى؟ ئەيقەزە يۇقىزۇ ئىقاز دېگەن نېمە قىلدى؟ ئوغاتتى دېگەن گەپ. ئىستافا يەستەفى دېگەن تاللىدى دېگەن گەپ ئىستەفئەلە بابىدىن چىققان. ئانداق بولغاندىن كېيىن، مانا قەلبىنى مانا رەسمىي پاك قىلىپ، ئۇ مۇشۇنداق، ئوغۇتۇپ، داۋاملىق ئەسلەپ تۇرغان ھوشيار قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن زاھىد قىلدى ئاللا تائالا بۇلارنى ما دۇنيادا. ما دۇنيادا نېمە قىلدى؟ زاھىد قىلدى، قەلبىنى زاھىد قىلدى. يەنى بۇلار ما دۇنيانى ياخشى كۆرمەيدىغان، بۇ دۇنيانى دەپ قىلمايدىغان، پەقەت ئاللا، ئاللانىڭكى دىنىنى دەپ، ئاللانىڭ رىزالىقىنى دەپ قىلىدىغان مۇشتاقچۇ قىلدى. زاھىد دېگەن شۇ. زاھىد دېگەن گەپ، ما دۇنيادا ئەمەلىيەت، ما دۇنيا كارىڭىز يوق ئەمەس. ما كارىڭىز يوق ئەمەس، قەلبىڭىزدە. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زاھىد دەپ قالساق، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى ئەنە؟ ئەمەلىي ئۆرنەك، ئەمەلىي ئىسپات زاھىدلىقنىڭ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆي تۇتتى، مانا خوتۇن بالىۋاقىلىرى بولدى، مانا ئۇرۇش قىلدى، جىھاد قىلدى، ئىشلىدى، ماڭدى. مانا ئۇرۇشقا بىۋاسىتە ئۆزىچە چىقىپ قىلدى. مانا ئەمەلىيەت ماددىي دۇنيا بولغاندىكىن بۇنىچۇ قىلىش كېرەك. ئەمما قەلبىدىچۇ ئۇنچىۋالا ئېچىلىپ، زادى مېنى ھەممىنى ھەل قىلىدۇ بۇ ماددىي نەرسە دېيىشچۇ بولمايدۇ. مانا بۇ ئۇنى قىلىۋېتىش، قەلبىدە ئۇنچە ئەھمىيەت بەرمەي، ئەمما ماددىي تەرەپتە پۈتۈن كۈچىنى ھەممىنى چىقىرىپ ئۇنى ئەكىرىپ، ئاندىن كېيىن ئۇنىڭ قارشى بىلەن شۇ ئۇنچىۋالا بولمايدىغان. بۇ نېمە ئۇ زاھىد. ئەمما دۇنيانى ئاپىرىپ خوتۇنمۇ ئالماڭ، ئۆيمۇ تۇتماڭ، ئاش قەبرىستانلىقتا، زاراتلىقتا يېتىڭ، ئۇ زاھىد ئۇ ئەمەس. چېكىدىن ئېشىپ كەتكەن نېمە ئۇ؟ خاتا بولغان زاھىدلىق. مانا ئاللا تائالا بۇ پەيغەمبەرلەرنى ئاشۇ دۇنيا نېمە قىلدى؟ ئاشۇ زاھىد قىلىپ، مانا مۇشتاق قىلدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەن ۋاقىتتا قانداق بولدى ئەنە؟ ئۆزىنىڭ يېنىدا ھېچقانداق بىر نەرسە يوق. ھەتتا بىر يەھۇدىيغا بىر قەزۇپ ئېلىپ كەتتى. يەيدىغان بىر نەرسە يوق، ئۇن ياغ. شۇنىڭ بىلەن، تۈمى چاپىنىنى، يەھۇدىينىڭ گۆرۈگە قويۇپ قويۇپ ئېلىپ كەتتى. مانداق مېنى زاھىد دېگەن مانداق. ۋە مەشغۇل قىلدى ئاللا تائالا بۇ تاللانغان بۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى. ئاللا تائالا مانا ئاللانىڭكى مۇراقىبىتىگە نېمە قىلدى؟ مەشغۇل قىلدى. يەنى ئاللا تائالا داۋاملىق مېنى كۆرۈپ تۇرىدۇ، ئاللا كۆرۈپ تۇرىدۇ، ھازىر ئاللا بىلىپ تۇرىدۇ دەپ، ئاللا مۇشۇنداق قىلىپ، پەقەت ئوي، خىيالى ھەممىسى مۇشۇنىڭدا شۇ، ئۇ مۇشۇنىڭغا مەشغۇل. مانا ئاللا نېمە دەيدۇ؟ ئاللا مانداق دەيدۇ. پۈتۈن سۆز، ھەرىكەت بولسا، مانا مۇشۇنداق قىلدى بۇ پەيغەمبەرلەر، بۇ كىشىلەرنى. ۋەيلا مەشغۇل دېگەننى بىلىمىز يەنى. مۇراقەبەت دېگەن، يەنى داۋاملىق، يەنى ماراپ تۇرىدىغان، قاراپ تۇرىدىغان دېگەن گەپ. ۋەيلا مەشغۇل قىلدى ئاللا تائالا ئۇلارنى تاللىغان كىشىلەرنىڭكى ئۆزىنى ئىپتىكارنى داۋاملاشتۇرۇشقا. داۋاملىق پىكىر قىلىش. ئىپتىكار، ئىپتىكار، يەپتەكىرۇ، ئىپتىكار دەيدۇ. پەككەرە، يۇپەككىرۇ، تەپەككەرە، يەتەپەككەرۇ دېگەن مەنە بىلەن ئوخشاش. پەككەرە، يەپكۈرۇ، پىكىر قىلدى دېگەن گەپ. يەنى ئىپتىكار دېگەن تەپەككۇر قىلىش. يەنى ئۇ تاللانغان كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى داۋاملىق، يەنى پىكىر قىلىشنى داۋاملاشتۇرۇشقا مەشغۇل قىلدى. داۋاملىق پىكىر قىلىدۇ دەيدۇ. بىزدىكىدەك غەپلەت ئۇنداق ئەمەس. داۋاملىق پىكىر قىلىدۇ. قانداق قىلىپ قۇرئاننى مەن ئەمەلىيلەشتۈرىمەن، قانداق قىلىپ ئاللانىڭ رىزالىقىغا ئېرىشىمەن، مېنىڭ ئۈممىتىمنىڭ ئەھۋالى كەلگۈسى قانداق بولىدۇ، قانداق بولۇپ كېتەر دەپ بۇنىڭ ئۈستىدە تەپەككۇر قىلغان پەقەت مەشغۇلات بۇ. بىزنىڭ مەشغۇلاتىمىز قانداق قورساق باقسام دېگەندەك ئۇنداق ئەمەس. ئىككىنى تۆت قىلسام، تۆتنى ئالتە قىلسام دېگەن ئۇنداق ئەمەس. بۇنىڭكى مەقسىتى شۇ. مانا پىكىر قىلىش بۇ ئىشنىڭكى ئۆزىدە ئەڭ نېمە ئۇ كاتتا، بىر ساۋابچۇ بولىدۇ. ۋەيلا مەشغۇل قىلدى يەنە. ۋە مۇلازىمەتۇل ئىتتىئاز ۋە ئىپتىكار دېگەن، يەنە ئاشۇ بىمۇراقەبەتىگە نېمە ئەتتى؟ ياكى ئىدامەتۇل ئىپتىكارغا ئەتفى دەيمىز. ۋەيلا مەشغۇل قىلدى ئاللا تائالا ئۇ تاللانغان كىشىلەرنىڭكى ئۆزىنى ئىتتىئازنى لازىم تۇتۇشقا. يەنى ۋەز ئېلىش. ۋەز ئېلىش. ئىتتىئازە دېگەن، ئەسلى ئىپتەئەلەدىن چىققان، ۋەئەزە يەئىزۇدىن چىققان، ئىۋتەئەزە يەۋتەئىزۇ دېگەن گەپ. ۋانى تاغا ئىدغام قىلغاندىكىن، شۇنىڭ بىلەن نېمە بولدى بۇ؟ ئىتتەئەزە يەتتەئىزۇ ئىتتىئاز دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا گەپ چوپ بولغان بولىدۇ. ئەمدى بۇ نېمە دېگەن گەپ ئەمدى؟ مانا ھەر قانداق بىر نەرسىنىڭ ئۆزىدە بۇ پەيغەمبەرلەر بىر نەرسىدىن نېمە ئالىدۇ؟ ۋەز ئالىدۇ، پايدا ئالىدۇ. بۇنىڭ بىلەن مەشغۇل قىلدى. ھەر قانداق بىر ئىشتىن بىر نەرسە نېمە قىلىدىغان، مەن پايدا ئالىدىغان، شۇ ئىتتىئازنى، يەنى ۋەز قوبۇل قىلىشنى لازىم تۇتۇشنى مەشغۇل قىلدى. داۋاملىق ئىبرەت ئالىدىغان ۋە ئىتتىكارنى، داۋاملىق ئەسلەش. داۋاملىق ئىتتىكار دېگەن ئىزتەكەرە، زەكەرەنىدىن چىققان بىر ئىپتەئەلە بابىدىن چىققان بىر مەسدەر. مانا ئۇلارنى داۋاملىق ئاللانى ئەسلەيدىغان ۋە شۇنىڭدەك بىرلىكتە بۇلار داۋاملىق ئاللانى ئەسلەش بىلەن بىرلىكتە ئىنسانلارنى داۋاملىق ئەسلىتىدىغان. مانا مۇشۇنىڭغا بۇلارنى نېمە قىلدى؟ ئاللا تائالا مانا مەشغۇل قىلدى. مانا پەيغەمبەرلەر دېگەنچۇ مانا مۇنداق كىشىلەر دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن